السلام علیکم۔ مرچیگیں میچ ورنا و سورج ءِ درمیان ءَ گوازی کنگ بوت۔ آئی تہا ورنا گراؤنڈ ءِ سنگت ءُ انتظامیہ ءَ منا ایز اے چیف گیسٹ انوائٹ کرت، ما آئینی منت ءَ گراں۔ چائی باغ چہ پنجگور ءَ دور درازیں سنگت، پیر، کماش کہ آہت و ادا ساڑی بوتاں ایز اے آڈینس، آئی مارا کھلاڑیاناں اور انتظامیہ را دلبڈی دا، ما آئینی ہم منت ءَ گراں۔ انچو کہ ما گنداں پنجگور ءِ تہا وقتاً بہ وقتاً ٹورنامنٹ ایر کنگ بیت انت۔ آئی مول اور مراد ہمیش انت کہ مئے نوجوان ہستیں میچانی تہا اور گوازی ءِ تہا مصروف بہ بنت انت، آئینی باہمی تعلقات مضبوط بہ بنت انت، آئی تہا تفاق پیدا بہ بیت انت۔ ہمے حساب ءَ شمارا معلوم بہ بی کہ فٹبال ءِ وجود چہ یورپ ءِ تہا آہت و مرچی مئے دیما ساڑی انت۔ انچو کہ یورپ ءِ تہا وقتاً بہ وقتاً ملکانی درمیان ءَ جنگ چلت۔ 1600 عیسوی ءِ تہا، 1700 عیسوی ءِ تہا، 1800 عیسوی ءِ تہا، 1900 عیسوی ءِ تہا، گڑا آیاں چارے کہ ما اے جنگا چوں ختم بکناں کہ وقتاً بہ وقتاً ما درمیان ءَ جنگ بوگ ءَ ایں، نااتفاقی پھیلتا، انتشار ایں، گڑا آیاں ہمے سوچ جت کہ بیا کہ ما شما یک ایسوسی ایشنے بنائیناں، جو کہ مرچی آئی نام ایں فیفا۔ آئی وجود 1904 ءَ آہت و آیاں ایسوسی ایشن ءَ را بنائینت۔ آئی بنیادی ملک شش ملک اتاں، آئی تہا ڈنمارک ءَ، بیلجیم ءَ، نیدرلینڈ ءَ، فرانس ءَ۔ گڑا لہذا باقی ملک ءِ تشاں اے ایسوسی ایشن ءَ بنائینت اور وت ما وت اشاں گوازی کرت۔ گڑا ہمے حساب ءَ اشانی تہا تفاق پیدا بوت، جنگ ختم بوتاں، یک و دومی ءَ را سمجھت اش، یک و دومی ءَ را ریسپیکٹ اش کو۔ گڑا ہمے حساب ءَ 100 سال، 120 سال ءَ بعد ما گنداں کہ ہمیشانی ممبر 211 ممبر آں۔ ہمے حساب ءَ ملکانی تہا اشاں تپاکی پھیلانے خاطر ءَ ملک اور ملک اشاں گوازی کرت۔ گڑا ہمے حساب ءَ ملکانی تہا صوبہ آنی درمیان ءَ گوازی بیت انت۔ اور صوبہ آنی تہا ہمے حساب ءَ ڈسٹرکٹ آنی تہا، یونین کونسل اور تحصیل آنی تہا ہم گوازی کنگ بیت اور ٹورنامنٹ ایر کنگ بوگ ءَ انت۔ ایشی مقصد ہم ہمیش انت کہ مئے درمیان ءَ تفاقی پہ پھیلی اور آئی علاوہ ما یک دومی ءِ عزت ءَ بکناں، یک دومی ءِ ریسپیکٹ ءَ بکناں، یک دومی ءَ را برداشت بکناں۔ اور ایشی علاوہ ما یک چیزے ہم دگہ غور کرتگ کہ ڈسٹرکٹ ایجوکیشن پنجگور بلوچ مئے مخلوق ءَ را ایجوکیشن دیگ ءَ انت، آئی یک مستقبلے پمائی واسطہ جوڑ کنگ ءَ انت، بلے انچو کہ ایجوکیشن یک رول ادا کنگ ءَ انت، ما گوشاں کہ ڈی ایف اے بہ بی یا کہ انتظامیہ بہ بی، ہم شاید کمتر نیاں، پرچا کہ آ ہم جواناں مصروف کرتا، دیما برگ ءِ خاطر ءَ جواناں گوازی ءِ تہا وقتاً بہ وقتاً ٹورنامنٹ ایر کننت اور یوکا اے نہ کہ مئے درمیان ءَ باہمی تفاق پھیلیت، بلکہ ایشی کہ ما چہ منشیات ءَ ہم بچاں۔ منشیات ءِ بچگ ءِ خاطر ءَ ما کمیٹی آناں، ما ڈی ایف اے ءَ را اشاں ما داد دئیں کہ مئے نوجواناں چہ باقی نشہ آں بچارینگ ءَ انت۔ آئی تہا یوکا نوجوان ہما 11 کھلاڑی نہ آں۔ آئی تہا باقاعدہ چہ پنجگور ءِ تہا یک علاقے ءِ تہا یک ڈسٹرکٹ ءِ تہا گوازی کنگ بیت انت، گڑا ہزارانی تعداد ءَ آڈینس کایاں۔ شائقین کایاں، شائقین کایاں ننداں و آ میچا چاراں، آ ہم مصروف ایں چیز ءِ تہا۔ لہذا بیائے ما شما وتی کلباں آباد کناں، مئے زہگاناں ما وتی ادا مصروف بکناں۔ ما اے دیستگ کہ آ مردماں وتی بنگلہ آباد کرتگاں، گس آباد کرتگاں، وتی زہگاناں منگولیانی تہا داتا آباد کرتگاں، بلے وتی کلبانا آباد نہ کرتگاں، گڑا آیانی مرچی زہگ نشہ انت کپتگاں و برباد انت، دزی و ڈنگی کنگا انت۔ گڑا لہذا وتی کلباں آباد کنیں، شمئے جندے کلباں و شمئے مستقبل انشاءاللہ ہمے کلبے تہا انت۔ ہمے حسابا شمارا معلوم بہ بی کہ مئے پارٹی بی این پی عوامی اور آئی قائد میر اسداللہ بلوچ وقتاً بہ وقتاً ہردیں ایجوکیشن ء ساتھ ساتھ آئی اسپورٹ ء را بھی ہم دھیان داتا۔ آئی تہ دراں اسپورٹ بہ بی، فٹبال بہ بی، والی بال بہ بی، کرکٹ بہ بی۔ گڑا آئی ہمے منشور بوتگاں کہ ما اسپورٹ ء دیما براں۔ گڑا لہذا ڈسٹرکٹ کمپلیکس بہ بیت، انو آئی بندات انشاءاللہ بیت۔ آئی علاوہ دگہ ہفت اسٹیڈیم ء ہم انشاءاللہ تعالی اپروو بوتا، آئی بھی انشاءاللہ تعالی کہ پنجگور ء تہا شمئے دیما ساڑی بیت۔ آئی علاوہ ما شمارا گوشاں کہ فیفا ء تہا سے برانچ آں۔ اور آئی تو فیلڈ گوشت کنے، آئی تہا یکے فٹبال انت، آئی تہا یکے فٹسال انت، دگہ یکے بیچ ساکر انت۔ شما تقریباً منی خیال گوشی کھلاڑی شر معلوم بیت انت۔ انچو فٹسال یک کسانیں حسابے ء گراؤنڈے جو کہ آئی دراجی 152، 96 بیت انت۔ انو پنجگور ء تہا دو فٹسال ء انو انڈر کنسٹرکشن انت، یکے تسپا انت، یکے ماڈل اسکول ء گراؤنڈ ء تہا انت۔ آئی بھی مقصد ہمیش کہ نوجواناں ہما اودا مصروف بکناں۔ میر صاحب ء را اشرا زرتا آتا ادا، انڈر کنسٹرکشن انت انو۔ آئی محنت ء کوششانی وجہ ء۔ لہذا آئی تہا ما نائٹ میچ بھی کرت کناں۔ آرٹیفیشل گراسی، آئی تہا فینسنگ بیت انت، آئی تہا لائٹ بیت انت۔ لہذا ما وتی نوجواناں اودا ہم مصروف کناں، کسے کہ کمزور انت اودا آپ کن گوازی کرت کن کہ مزنیں گراؤنڈ ء درد گوازی کرت مکناں۔ لہذا ما منت ء گراں یک بری پدا وتی ورنا گراؤنڈ انتظامیہ کہ منا عزت اش بخشے، آئینی ما لک منت ء گراں۔ ما شمئے باز ٹائم ء نزور، منت وار۔